تاں سوری، انہاں دے گانے وی موجود ہن تے ماشاءاللہ وائرل تھی چکے ہن۔ ہیں ٹائم انہاں کنوں اساں ہک ادھ جی فرمائش کیتی ہے آف the record, تے ہݨ اساں اپیل کریسوں او آن دی ریکارڈ سݨویسن جی۔ جی، السلام علیکم دوستو، کیا حال ہے؟ میں تہاݙا اپݨا نیاز محمد بشیر احمد لال، سارے دوستاں کوں محبت دا سلام پیش کرینداں۔ دوستو، اے تہاݙیاں محبتاں ہن، تہاݙا پیار ہے، جیڑھا اساں فنکاراں کوں زندہ رکھیندے۔ تہاݙا پیار ملدے تے اساں رونق اچ آ ویندے۔ بے شک، بے شک، بے شک۔ تساں ایں سارے پروگرام کوں لائک we کریسو، شیئر وی کریسو، انشاءاللہ اساں چیسوں رل مل کے۔ بالکل سی بالکل۔ ساݙے اڄ مہمان ساݙے فنکار ہن، ساݙے دوستو، کہ ساݙے جناب ساݙے محسن جمیل نال کافی کجھ آکھ چکے ہن، ساݙے میزبان سید جہانزیب حسن صاحب تے باقی کجھ چند الفاظ اساں وی اپݨے انہاں دوستاں دی تعریف واسطے کہ ٻہوں سفر کر کے ساݙی محبت، ساݙے پیار دی خاطر اتھاں آئن کہ اساں انہاں کوں جتنے محبت ݙے چھوڑوں تے ساݙے علی پور دے وچ سی، ساݙے وہی کم ہے۔ ساݙے کول لفظ کائنی کہ اساں کوئی اتنا محبت دے الفاظ پیش کر سکوں، لیکن جتنا وی ہوسن، اساں انہاں نذر کریسوں تمام محبت دے لفظ۔ جناب خضر صاحب انہاں دے ہک بہت پیارے شاگرد ہن، او وی نال موجود ٻیٹھن۔ تاں انشاءاللہ تعالیٰ نال اساں تہاݙی خدمت وچ چند الفاظ پیش کریسوں، اساں مل کے پیش کریسوں۔ اوکے، بسم اللہ، شروع کرو۔